اسلام عليڪم فادر. ڇا پيو ڏسين فادر؟ ڏيکار آهي ڇا؟ ڪجهه ڪونه. بند ڪري موبائل بند پئي ڇا؟ ها؟ ڪهڙا حال آهن؟ ٿڌو لڳو پيو سڄو. يار هو اصل ۾ ڇا آهي جو گهڙي وٺڻي هو ڪون پان واري ڇوڪري. ها ان کي گفٽ پان واري؟ منهنجي. ها. ان گهڙي وٺڻي هئي. سو ته منهنجو هلو گڏجي هلون يار وٺي اچو تون معنيٰ مائي. سڄي گلوبل ٿي وئي آهي چريا. اڇا. هي موبائلون ڇا جي لاء آهن؟ ها. هي انٽرنيٽ ڇا جي لاء آهن؟ ها. جيڪي شي ڏس جيڪي شي گهرائي ها. معنيٰ هي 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 هاڻ تون ڏس هاڻ توکي ڇا کپي؟ هي ڇا چيو؟ هي ڇڏيس کڻي. هي بابا اهي قسم سان هي انٽرنيٽ آهي نه ان ۾ اهي اينديون رهنديون آهن شيون. ها. ڪٽ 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 سڀ ها ها. ٺيڪ ها. هاڻ فار ايگزامپل توکي گهڙي گهرائڻي آهي. ٺيڪ آهي. آنلائن هاڻ پاڻ اوڪي. وياسين ان آنلائن ۾ هتي. بي بي آئون سرچ ڪريان ٿو بي. ها هي گهڙيون ڪيڏيون اچي ويون. ها. هاڻي مان هلائيندو توکي ڪهڙي گهڙي پسند آهي؟ بي آئون ڏسان. هي گهڙي ڪيئن آهي؟ هي ڏس معنيٰ هڪڙي گهڙي ۾ ٽي ٽي گهڙيون. ها. ٽي ٽي گهڙيون سونهري گولڊن. ها يار. ها. گهڻي جي آهي گهڻي ڏسو. هي ڏس. گهڻي جي آهي؟ يار هي پئسا جام آهن يار. ڀا هاڻي گفٽ تون ڏين ته ان جي لاء خرچ ته توکي ڪرڻو پوندو نه. ڏينهن ڪنهن کي پيو؟ يار. ها ها ارائي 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 هي خرچ ته ڪرڻو پوندو نه. يار پاڻ بس گفٽ ماڻهو ڏيندو آهي هڪڙي چڪر. اهڙو ڏي جو معنيٰ سڄي زندگي ماڻهو رکيو ويٺو هجي. پوء هي گهرايون ها. اهي گهرائينس. پوء ڪيئن فاضل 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 ڇا ڇا پيو چوين يار فاضل اڙي هي فون آهي فون ڳالهاء ڳالهاء هلي ڇا اڙي تو هن کي ڇڏ آئون ڏس فون آهي فون آهي فاضل. هلو ها پاڻ ڪجهه گهرايو نه يا؟ اڙي گهڙي ڪونه گهرائي ڏني يار تو. ها ادا ها ساڳي اسين ڪڏهن اچون دڪان تي. ان جي سوران اسان گهرائي آهي شيء هين ڪري اسين ويٺا آهيون هتي ميوزيم تي ويٺا آهيون جم خانا ميوزيم آهي جم ٿورو پريان آهي ها هتي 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 هليو اچي ويٺا آهيون ٺيڪ آهي ٺيڪ آهي عمران بلوچ ڪير آهي ڪير آهي ادا آئون ٽي سي ايس وارن کان آهيان توهان آرڊر ڪجهه ڪيو گهڙي وارو آيو آهي توهان آيو ها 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 آئون آهيان آئون آهيان اچي گهڙي اچي اچي اري واهه يار فضل بڻائي صفا ئي سر آئون ڪوريئر وارو آهيان توهان جيڪو آنلائن جيڪو آرڊر ڪيو اهو آئون توهان جو کڻي آيو آهيان پئسا توهان ڏيندا پيمينٽ ڏيو ۽ سگنيچر ڪريو توهان جي شي توهان کي آئون ڏيان هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ صبر ڪر تڪڙ نه ڪر نه سر توهان کي کولڻ جي اجازت نه آهي جيستائين توهان پنهنجا مڪمل پئسا نه ڏيندا. اسان کي خبر ڪيئن پوندي ڊٻي ۾ ڪهڙي شيء سر توهان جيڪي گهرائي اهو توهان کي ئي خبر آهي اسين صرف پارسل وارا آهيون اسان جو ڪم آهي ته ڌڻين تائين پارسل پڄائڻ اسين ٽي سي ايس وارا آهيون. ائين ڪيئن ٿيندو تو بازار ۾ ڪڏهن شرٽون ٻرٽون يا شيون ڪونه ورتيون آهن ڇا ائين بس ڏسي ڪري ائين ماڻهو. سر هي آنلائن جي دنيا آهي هي بازار نه آهي. هتان جيڪو گهرايو آهي. ڀروسي واري ڪونه ٿيندو يار ڀروسي وارو آهي. 6000 رپيا ڏيندا. پر جيڪڏهن معنيٰ ماڻهو 10 20000 جي شيء 40 50000 جي شيء گهرائي اهو توهان ائين سر اها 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 اسان کي اجازت آهي توهان چيڪ ڪري سگهو ٿا. معنيٰ پوء ڌنڌو اهو پاڻ کوليون پاڻ به ڇا ڪيون ڊٻن ۾ ٽڪريون وجهي ماڻهن کي ڏيندا اچون. 30 رپيا کٽل آهن تون هي ڪر هاڻي هي ڪر توکي ڏيون ٿا اسين 5500 ڏيون ٿا. سر هڪ رپيو به توهان کان آئون نٿو گهٽ ڪري سگهان. توهان مڪمل پئسا 6000 رپيا توهان جا جيڪي آهن اهي ڏيندا. بابا 500 رپيا ڇٽا پٽ 500 ڇٽا باقي تون پئسا کڻ تون ڏي هاڻ 500 رپيا ڪير ٿو پڇي ڏي. يار هاڻ تون سر 10 رپيا به آئون نٿو ڇڏي سگهان جيڪي رقم توهان ايڏي ڪمپني 200 لاء يار نه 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 سر آئون ڪوريئر وارو آهيان مون کي پورا 6000 وٺڻا آهن. وٺ بابا پئسا وٺ تون هل ڪا ڳالهه ختم. سر ائين نه ٿيندو آئون ريٽرن ڪري ويندس شي کي. ڏي ڏي پئسا ڏي عمران پئسا ڏي. تون کڻ کڻ. آئون شي واپس کڻي ويندس. تان ڪهڙو طريقو نه نه تان ڪمپني هلايو ته سر بلڪل پنهنجي پاڙي ۾ اچي گند پيو ڪري قسم سان ڏيون ٿا پئسا اسان کايو ٿورو اي هاڻي 30 رپيا کڻي ته پنهنجي کيسي مان ڀر اچي ڏيئي اڙي آئي دوست پاڻ سر 50 ڄڻن جا جيڪڏهن آئون ٽي ٽي ڀر ڀران ته منهنجو ته پگهار پورو ويندو ليو. اسان منٿون ڪونه 50 ڄڻن جو ملي. 30 رپيا ڪونهي کڻي اچ کڻي اچ چاچي کان کڻي اچ ويٺو آ چاچي تو ويٺو آ پريان وڃ وٺي ڪون ڏيندو الله تون وري کڻي ته اچ تون گهري ته ڏس ته گهريو ڪونهي نه تون گهري ته ڏس نه ڏي ته پوء آئون ٿو ڏيان بس. منهنجو 15000 رپيا پگهار آهي. 10 رپيا ملندا. ها. 10 رپيا. هاڻ 20 رپيا ڇڏ يار تون. يار 20 رپيا، 20 رپيا. غريب ماڻهو. سر هڪ روپي جي به آئون رعايت توهان سان نٿو ڪري سگهان. آئون ڪوريئر وارو آهيان، ڪمپني پارسل موڪليو آهي، توهان کي مون کي ڊليور ڪرڻو آهي، توهان کي مون کي مڪمل پئسا ڏيڻا آهن. پئسا ڏيڻا آهن فضل هي ڇا آهي يار اهڙو مون کي وٺڻو ئي ڪونهي کڻ پنهنجو ڪر فضل موٽر سائيڪل آئون اڙي بابا هيترا ڇڏ موٽر سائيڪل پرائي ڇڏ يار عمران فضل ڇڏ 20 رپئي جي ڪري خوار ته تون هيترا پئسا عمران ڀريا ته محبوب جي لاء شيء پيو وٺ تون وري 20 رپئي ته لارائي ويٺو آهين شينهن مڙس ٿي يار وڃ کڻي اچ 20 رپيا وڃ کڻي اچ کڻي اچ عمران کڻي اچ کڻي اچ وڃ. فضل 20 رپيا آئون خبر ڪونهي ڪيڏي بيستي ٿي آهي خير آهي يار خير آهي پاڙي ۾ آيو ڇو آهي هي ماڻهو. اڙي بابا هي پاڻ سر آئون گهرايو توهان جو پارسل کڻي آيو آهيان. پارسل وٺڻ آيو. سر اسين آنلائن ڪونه وٺون. ڇا ٿيو؟ رومبڙا آهن فضل هن جي ڪري آئون ماسي موران کان تو ڇو ورتا هو تو رومبڙا هڻندي آهي. پئسا ڏين ائين ٿيندو آهي عشق ۾ موچڙو لڳندو آهي بس تون سمجهي توکي پنهنجي معنيٰ پيار محبت ۾ لڳي ويو عمران. ته تان 6000 روپيا پيمنٽ ڏيو اڙي بابا توکي ڏيون 10 روپيا گهٽ. آئون آئون ڇا جي لاء آهيان اچي 10 روپيا کڻي ڏئي سر ڏي ته آئون جو شڪل ڪون بس پئسا پئسا سر تان تي سگنيچر ڪريو بلڪل. هي پئسا رک کيسي ۾ گهڻي. کڻ ڪاپي نڪر نڪر فضل فضل جھل مونکي فضل جھل فضل جھل جھل مونکي فضل thank you جھل جھلي ورتو نه تان ڪهڙا موچڙا آ قسم خدا ٺيڪ ہے ٺيڪ ہے هي معنی مجال ڪهڙي ته فضل هتي گاڏي گاڏي ڪٽ بابا هن پئسا ڏناسين ڇڏ ڇان عمران فضيلت ڪر فضل گاڏي گاڏي اڙي بابا وري جهالت ۾ ڏيکاري ڪون ٿو فضل وڃي پيو نه وڃي پيو وڃي پيو ابا ٺيڪ ہے سائين 10 روپيا ڪون گهٽ ڪيا ماشاءالله فضل ڏي يار فضل آئون معنی اي ابا تون بي اي ڏي يا فضل هي گفٽ هي پيڪنگ سڄي فضل ويندي هلي ابا تون ڏسڻ ته ڏي ڪهڙي تڪڙ اٿئي ڏسڻ ته ڏي شي آهي اهڙي ڪونهي ڪي ڇا ڪي ڇا چئو معنی ڇو ڇا هوندو آهي ڪجهه هوندو آهي نه مطلب ته پاڻ جيڪي شي گهرائي سو ڏسون سي اکين سان ته ڏسون پاڻ اکيون کولي جا کولي جا کولي جا وچ تي رک وچ تي رک فضل وچ تي هتي نه هتي نه ها بي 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 هل پوء کوليون فضل بسم الله ڪري کوليون ها کوليون ها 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 هي ڇا اي هي ته ٻي گهڙي آهي ها هي ڇا هي ٽٽي پئي آهي نه ٽٽي پئي آهي ها هي ٽٽل آهي ها نه هي ڇا هي جهٽڪا جو به ڏيو سيل ٻيا تبديل ڪندا نه هلي ويندي صحيح ها ها ٿيلهي ۾ آهي ڪجهه ٿيلهي ۾ ٿيلهي ۾ ڏس ٿيلهي ۾ ڪجهه ئي ڪونهي ٻيو ڪو کوکو نه نه خالي پيو کوکو ڪا شيء ڪونهي نه يار نه ڪر ها ته هي ڪيئن ٿو ٿي سگهي ها يار آنلائن ۾ ٻي ڪونهي يار اتي وڏي يار او ٿورو سونهري رنگ جي ٻيو ڪجهه ها خبر هي ڇا؟ ڪيڏانهن آهي؟ 6000 ڏي. ها؟ 6000 رپيا ڏي. مون کي 6000 رپيا ڏي. ڪٿان پڪنگ ٻني ڪيا مون کي خبر پر 6000 ڏي فضل آئون موچڙا هڻندو وي قسم خدا گهرائي وي ڇا؟ فضل هي هن گهري ڪيا ڇا ڪري هن کي گهرائي وي ڇا؟ تو گهرائي وي؟ تو ها مون ڏني آ منهنجي مون ڪمپني کولي آهي ڇا؟ تو صلاح ڏني صلاح مون ڏني هئي ته بس ڏوهي آئون ٿي بس. مون کي خبر آ توکي هيڏا هيڏا شي ڏي مون کي شي ڏي نه مون کي ڌوڙ وڃي پا تنهنجي شي شي ڏي نه ڪون ٿو کايان ني ڏي نه شي ڏي مون کي کڻ اچي ڏي اڄ کان پنهنجي دوستي ووستي ختم آ بس ٽر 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 هي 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 شي هي گهري وڃي هي ڇڏي ڪن آنلائن وارا وري اتي تو روب ڪري هلي.